مگر فضلنا بعدهم على بعض مگر فضیلت چھک الگ الگ سبحان اللہ فضیلت چھک فضلنا بعدهم على بعض فضیلت چھک الگ الگ اکس چھ بیکس پر فضیلت اکس چھ بیکس پر فضیلت اس کران وہ پانے بیان فضیلت کیا ہوس تی کر قرآن بیان کہ اگر بکر آت سے دیکھ بیاک اختلاف کرت اگر بیاک کری بکر آت سے دیکھ اختلاف مگر پانی رائے ونو قرآن سے ونو وبا چاگر ونو ساری پیغمبر چھ میون اشاز مون اشاز مون اشاز کور تسلیم اوش سارنی پیغمبر پر ایمان تی مویز برحق تی مویز پیزیر پیغمبر اشاز اون ایمان مگر تو آت فرمو فدلنا ایجی چی من فدیلت مگر سائر نے نہیں ہشی ہشی نہیں کیا بادا ہوں بازن دس فضیلت علابہ علاگو پیٹ علاگو پار بازین دس فضیلت بازین پیٹ مگر اسمان اخلاص فضیلت امانے کیا گو ایمان رکا گو اتکرز وزاد فرمان ایت سیت چیف لوکن اوریم پار ایت سیت منہم من یمو من شکی منہم من یمو من شکی کلم اللہ یمن سید خدایان کلام کر سبحان اللہ یمو پیغمبر مشکے پیغمبر تیم یمن سید میں کلام کر کلام اللہ کلام کر تیمن سید خدایان ورفا رفا مینے کو بلند رفا کو بلند ورفا بادا ہم درجہ مگر بائجے نہیں ہم درجات کریم ہم خود زیادہ بلند سبحان اللہ بائجے نہیں ہم درجات کریم ہم خود بلند گو پتا چلا اگر خدایان کلام کر کمی سی رب فرماوان میں کر کیسن سید کلام تیمو کیسن مزکام شمورا تیمو مچمورا سیدنا کس موسیٰ کلیم اللہ ہم شوانے نہیں کلیم اللہ کیا جا این کر خدای سید کلام بلا وسیل فرشتہ سورن کرونا ام ساتھ کوئی تورس پر خسانہ اس کس سیدنا موسیٰ کلیم اللہ ایتمو جبریل سنتی مزہ سندکل خدای اس کرن ڈیریک کمی سید کلام موسیٰ کلیم اللہ تاوی پیو سنا کلیم اللہ ورنہ یہ کلیمہ پیو بدل کنسی لکب کین کیا اس باقیو یہ مو کلام کر تیمو کر بزریے فرشت بزریے فرشت کر تیمو باقیو انبیاء خدای سید کلام مر موسیٰ علیہ السلام امی موجو ون کلیم اللہ کیا جی ایم کور گرہ خدای سید کلام دیدار حکم نکریت مگر کلام توی پیوس لکب کلیم اللہ رب فرمان کیسن ہی درجات کریں میں کیسا خود بلن دیمو مسجد کیسی ہم یمن سیدیس کلام ایم اندر کچھ ہوا مرا موسیٰ کلیم اللہ تو رہا فکر مگر ایم پر رب اگر ایتی رب کری ہے بس گویو چپٹر گویو کلوز چپٹر مگر روبن کورن چپٹر کلوز روب فرمو ایم پت ورپا بادا ہم درجات کیسن ہم درجات کریم ایم خطی برن مثلا آت کرو اس وضاحت میں کون شخص شاسان یوس آز برو پنسا وریوس کام مشہور شخصیت ہے میں اس کا کارنام کرنا مونتے مثال سمجھاؤں نکھتا یوس آز برو پنسا وریوس آخ شخص جدہ باندبان میاسا کرتے مزید کلام کلام کرم تے مسید یا کلام بوزم تو ہوں مگر وشمن دبیو تے آز بلا پانچا وری کت پوڑے اسی ممکن اگر اس جو کنا پروانی بے پانچا ہی وہر اسی ممکن کہتے ہیں میں اس فون اس پر کات کرمت مگر اس دیمو ہی یہ میں انداز مثلا اگر سو شاکت آئی چھے واز پارا یا کان کاتا چھے نوینی مت ایم نفرنا چھے دوری بوز مت مگر ملاقات آئی چھے سنگو مت مگر پتا چھے یہ تھی مجلس مت نفر آئی دپیے ناز بہازوان ہے ایم خطی زیادہ سکھ خبر چھے ایم چھے بوز مت ہوند تو ہنس کات بوز ہوند سو ساک دو تقریر کرن ایم بوز تو ہوند مگر بیڈ اس واریا ایم اکنو سو بچت منز اس پرد ایم اکنو سو بچت کی مگر بوان ہے چھے خبر بیاد بزرگ بھائی تھوڑ دپیے بہازوان ہے ایم خطی زیادہ سکھ خبر ایم ساتھ سو بیان اس کرن بوز تمز بروک کین میں کور تو ہوند دیدار تھی میں وشاو ہم زیادہ فضیلت کی نہیں ہم زیادہ فضیلت
وكمز غاز بمون غاز بزياد متوجه بدنا نمشي كارتا وشو نمشي بوز مسكا نا تهز خبر دي نو زياد يو هاي بزار كاز نمشي اخكال عم تبوز بشو مش مت لازا يدي من زياد خبر شو كاتش كده ترى يلا رو فرماوان نقر كيسوسيت كلام مگر كيسن ان درجات کریم امی خط بلند گو کلام گو کلام کرو کم موسیٰ کریم ایت کمی جروز و فرق ایت روز و وچنش فرق ایلیس موسیٰ کریم ایلیس کنگا دبا سوشتانا خدا دبا نمی کریو ایک دوارز کلام کرو ایک دو کریو مارز میاو تاز دیدار ربن دمون دیدار حقیق نکریت گو ونیوز اکای دگری پارا سگای دیدار کلام اوز کرم ایدو کر بلا حجاب أنا أقول بلا وسيلة، أنا أقول با وسيلة، إلى وسيلة سنزري، أنا أقول بلا وسيلة، مگر ونيوس أكوي، أكوي عزمت بات، وطاما ساري، ساري دوب، أنا دوب أسكور كلام بزري فيرشت، أنا دوب أسكور كلام كارك، فيرشت سبراي، مگر ديدار هيك نكريت، غوي موسى كليم الله سن عملي شو باني كارن بيا. يلم كلام كور كلام بترودوس تمنا اكوي كاميوك ديدارك يلم رو فرماوان نا يم نا كيا سوج امس بات تون درج كورم امسين خط بولن غوتيم كرنا ام پپنون ديدا اجوس ديدار يو پرما اج كم جوس پرگي اگر موسى عليه السلام تي وون مكور كلام نبي انت ونيو مكور كلام يوستا اريدي كمس كات گوري كوي ونيمس كلام كرنيش كات مگر يس رو فرماوان نا مبلا محمد رسول الله تمام شو يلا موسى عليه السلام ديدار شاسن كرو كيا شاسن يا كلام شاسن كرو يو هي شاسن ام سن معراج كيا شاسن ام سن معراج يو هي شاسن امي دوش موسى عليه السلام كرو معراج يم دو الله تعالى شو سپانو كلام ديوان اور بي شو سكرن تورات اتا كيا شو سكرن تورات اتا تمام شو سوره اعراف اسندر سوره الاعراف اسندر شو بيان كرن العالمين آيات نمبر 72 جي کیا کرن بیان ووعدنا موسى 30 ليلة واتممناها بعشر فتم ميقات ربه 40 ليلة فرماون ووعدنا موسى اشکر موسى علیہ السلام سید واد اس فرماون رب کرن بیان اشکر موسى علیہ السلام سید واد ووعدنا موسى 30 ليلة ترهن راتن هون قطن سلاسين آگئی تر ترهن راتن تو دوهن هون دواد کر موسى علیہ السلام سج وات ممنا بیاشر مگر تن پت بڑو اس بیدہ دو قدسو تن پت بڑو اس بیدہ دو ایم بروشو اللہ تعالیٰ کرن بیان سور بکر حسن دو وَإِذْ وَعَدَنَا مُوسَى 40 لَيْلَةً تجم جو سودی وانا میں سجد چل جہن دونن واد کرو مگر یہ جان فرمان سورہ اعراف اسندر وَوَعَدَنَا مُوسَى 30 لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فرماوان گڑ کرم تلہن دونن ہند واد کم سے موسى علیہ السلام سے تلہن دونن ہند واد پت بڑے مزبی دہ دو گجا بینے یہ جان ونن الگ الگ گڑ ترو تن پتا اتن ونن سودی وَإِذْ وَعَدَنَا مُوسَى 40 لَيْلَةً اشکر موسیٰ علیہ السلام سے تت جہان دونن بعد تت جہان من چھتا ایسی ہے قطن من تت جہان من چھتا ایسی ہے تت جہان من ہم تت جی دو ہشتا ہم تت جی گھنٹا ہشتا ہم تت جی رہتا ہشتا ہم تت جی وری ہشتا آتمس کیا چھو تاسی کس پور چھتا ایسی ہے تت جہان من چھتا ایسی ہے کیا جی ہم سادن انسان بنان چکا جی ماجی ہندی شک حکمہ سندر حچو بنا اللہ تعالیٰ اللہ بچو ڈام لگن ماجین دیس حکمہ سندر امش اللہ تعالیٰ تجی دوئے حالت کرن تبدیل کچ دوئے یاد دیجا پور شو صوفیزم مسلم امز کران با
ستجي دوش انسان سنز حالت تبدیل کرن رب العالمين قائد ماجه هنده شکم سند كت بوت بوت شاسن تجهن دول خون دل انسان بنام دل نطف زرالان انترالان خون اسمن ام پت شاسن تجهن دول خون بدل ستجي دوش گسان اشبنان موت خون بدل بیت ستجي دو گسان اشبنان ماز فو بدل بیت ستجي دو گسان اللہ تعالی اسمت اڑیش داوان بدل اللہ بدل بیت ستجي دو گسان بچه امیس شکل دیوان گو ستجي ستجي دوش ماجن دی شکم اسمت امیس بیسنس حالت تبدیل گسان ان خود چون اللہ تعالی ستجي عدد ستجي دوائی نیانو عزیزو یعنی صوفی امیس مقام اس پر کاشق جوان چو پاکل دوائی شمیس رابر کرن رابری دبانی دی ستجي اندون ان چلکاو قتل دون اخ وزیف یہ لیت کو مقرر گسان چو یا صاحب کرامت بزرگ یا مرشد شاسن امیس رابر امیس سالکس امیس شاسن یا پرن مرشد ستجان ستجان دون چمیس دون چلکاو قتل دون یہ پر ستجان امیس انسان سو یوسا چل شکران ستجان دون چکا وزیف پرن امیس ماجی اندی شکمس مزدی آسان اللہ تعالیٰ تجی تجی دوئے حالت بدلو مز لہذا آز یہ دنیا سا آو یہ لکا وزیف یہ راکے امیس تجان تجان دون پر ان یہ کماؤن تجی دوئے شمیس آواز گسن وین کو یہ چون وزیف مکمل آدمز گوخ سو کامیاب یہ کو آخر پاو ایم پچی دیمیس بایز کھاسن شاہم پتہ مرشد بیاخ وزیف دیوان وار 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 یہ لیے مقام اس واتا مگر تجی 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 دوئے شمیس حالت بدلو أنا أي تقول نك مانا يعني أربعين ليلة عندك يا مراتشو يهكنا بنتا دوديت كيا وراب هكنا توي دوديت كيا وراب هكنا واي دوديت كيا وراب هكنا هات دوديت كيا تبنا تاجان مانشو تاسي تاجان دور مانشو كين غوري مكمل است وصل سواري كيا كلا يمشي كتاب يمشي كتاب بيرلي كتاب بچو ده كسر ناراض ناس خشنا مولي سوبسنا تايم اس پر کرا تجا چھو لیکھت تجا چھو لیمٹ یا چھو لیمٹ یا چھو لیمٹ دائی وطن کا تو دفتن چونت کتاب کا قرآن نبر کا کات بل اچھو وسان اچھو سمندر آیت کا چونت آیت ہی اس پرنا باقی اس ترجم کر سکر زبین زبین چھو لیکھت آسا چھو لیکھت کی یہ چھو آسان علم اکس سمندر بارحال سات جی سات جان دونوں نواد چھو رب کرن کمیسی یہ سات جان دونوں نواد رب انکور فرماوان ایم کور موسیٰ علیہ السلام انکور حارون علیہ السلام مکرر دونوں سات جان دون یہ کالبا چل کڑیت ہمائی آئی چلن انکار کرن والیو آئی سات جان دون انکار کرن والیو آئی سات جان دون آئی دکافس مو روزنس سات جان دون مو سات جان دون چلس مو روزنس یا سات جان دس انکار کرن والیو نگو جواب یون یت کا جی ربن کیا اذکر تجید و مکرن موسیٰ علیہ السلام یل تجید و مکرن گئی اللہ تعالیٰ اندھے دوس کوئی دور اس پر دیدا یہ چلو اسم اس کرن کوئی دور اس پر کہ دوس کرن کوئی دور یل تجید و مکمل گئی میں تو اپنا یہ دک مرشد چپنے سے اس طویل بس وزیب دیوان تجید و مکمل گئی ایم پتہ تجید ایم اس آواز کا سن انی آئی چون گو یہ یت وزیب اس پر محنت کرت یہ گو کوشو کا سن مکمل کوشو کا سن مکمل یہ میں اس محنت کر مزائش یہ میں یوت لگاؤ پنس مولا سید تھو مدہ سائر نیشن آواز گسا بارحال میں آنے عزیزو یہ لیتا جید ہوئی موسیٰ علیہ السلام چو کامل یہ نہ کامل موسیٰ علیہ السلام چو کامل اہم کرتا جہان دون محنت تا جہان دون رو روز در تا جہان دون کرن کسی سید کلام تا جہان دون رو دیونے نبر کے بلکہ تا جہان دون رو دیت کافز کوئی تو رس پر تا جید ہوئی گئی آواز دوسرے موسیٰ بشش چون خدا والکار و مسید کلام فرماوان موسیٰ علیہ السلام انتو کر قرارز دون ایمانی ربا سہوف میں تجید ہوئی دیدار قرب کردھم نزیخی کردھم مگر میانی ربا قال ربی ارنی انظر الیک ربا تجید ہوئی شاک چک مسید کلام کر مگر میں شکم نامی دیدار
سبحان الله ميتت سورة عراف کرن بيان آيات نمبر 33 کرن بيان قال لن تراني ربن فرمونس لن تراني بحقیقت پنن دیدار ہے بچس یفکت پر قادر بحقیقت پنن دیدار دید مگر چشنی تا سقط چکرخ ربسن دیدار برداش ايتا جاندون چل کرن والي موسى قلیم الله قلام حق قلام حق برداش کرن مگر سون دیدار حق برداش کرن ولیکن انظر الالجبل مگر ونشی تا تمنا ونشی تا یہ دل سندراری زو کی بکر حرب سن دیدار دل دیو اخ جبل اس کن نظر دل دیو پہاڑ اس کن نظر دل دیو پہاڑ اس کن نظر فائن استقر مقام اگر یہ پنی جائے قرار سرود ہوئی کس اگر پہاڑ پنی جائے قرار سرود ہوئی مکان ہو اگر یہ پنی جائے قرار سرود فسوف ترانی تل زان تل حق سون دیدار فلما تجلا ربہو پاشل خدایم پنی تجلات رو پنی نور جاک زست رو کوئی تورس پر کوئی تورس کے تجلا ربہو لیل جبل یلی آت پہاڑ اس پر پنی نور زست نور زست رو فجالہو دکاو و خر موسیٰ سائی کا فرماور یہ پہاڑ گو ریز ریز موسیٰ علیہ السلام پتھر لائن فلما فاق فرماون يلو موسى الاسلام بيت بنس حوشس مز واپس خداين قال عدي کرون ارد سبحانك باقت منازش زاچ ذو الجلال حضرت الله سبحانك زاچو باقت منازش دوب تو الاخ باشای توب کرون ارد خدا اتام کرو ما یارد نهاو دیدار مگر یہ حال بچون یلو پہاڑ گو ریز ریز یلو پہاڑ گو چور چور بہاشای توب کرو میانی خدایا وخر را توب تو الیک وانا اول المومنین بیاشو دا گوڑنک مومن یعنی یفکت پر ایمان انوال کی بحق لبن چون دیدار کریت گویم یم چیز یوسف چیز موسی علیہ السلام سمیوال یہ کور سبنا تا فضیلہ تا سمی قسم جس مت مگر یہ مک تمنا تا رزور ودس یہ مک نو ہق یہ تمنا درا یہ تمنا دراس دنیا اندر کے مگر یوس تمنا کر مگر ہکن کر اس کے سو تمنا موسی سن تمنا یہ کرنا بن مانگے خدای محمد رسول اللہ موسى من جاءوا خدايس من جت حكوست حكنا ام دينا رب سن كريف مگر من نبيان مانگوين ربان دوتنا زبين مانگوين دبو كس بار الله اكبر موسى شكرو ميراج ادكافس قتل دون بایدی قتل دون روز در قتل دون كايتي کوئی دور اس بر مگر يل جانست مينيس نبيس دیداري خدا کرون يل جانست مينيس نبيس ميراج کرون ساري روزر وزن نبی بیدار مگر یم دو یم وکاو امیدو کاوان آرام فضیلت کیا ہم اس پر تجی دابرو روزن انتظار اس وینت وین گشم آلو وینت وین دیم ربنون قلام وینت وین دیم ربنون دیدار مگر میں اس نبی میں نبی باکن تمام روزن روزن بیدار پنیس خدای سنس کرون عبادت مگر یم دو میراج کرون امیدو میں نبی تاوان آرام راز کیا دنس میانی نبی میانی نبی ینوال یم چھتی من گلسی پتا لگین کلیم است حبیب اس کا تا فرق شا کلیم است پیوان تا جہان دو روزن انتظار اس کاروات سکڑ یم دن رب کری کلام مگر حبیب اس پیوان تن دو آرام جاون رب شد بن اے نبی والی ات کرمیون نید چھ مکان مصطفیٰ تالگر نیان عزیزا دور پیچ موسیٰ دیوتون دی دیدار دیتنس مگر حکم نکریس توائی کاما تا پی دیداری نیتی یہ کیا کتا ہے کوئی ساس خواہ سوال کا سانت دور پیچ موسیٰ دیوتون دی
مگر سال آقا سنیوا خدا پا اللہ صلی اللہ علیہ بس اتنی کر بے اختتام کچھ منی نخرس پر چاہیے بیل دیوان صوفیز میں اقدام دنڈور دیوان عوامت اشی صوفی اشی صوفی اب جائے تمہیں صوفیز میں پتہ ہوئی تا جیت چل یہ کہہ دیا مگر میں تمہیں قرآن مچے کر وشت تمہیں صوفیز میں پتہ کرش مگر اس کے موز صوفی مزگس ناوز پر دونگ چکھانا کرمت نیٹ کھارین باجو وائن رائت رہت از بیدار اوزن سجن صوفیزم سگونو صوفیزم سگونو صوفیزم تلیزا میانی عزیزو آل سنن والجماعت آل سنن والجماعت سیدر جو آت کر جو شاہر موسیقا شو التجانی ہون ہمیش خطا توفا آت کر جو مضبوطی سان تھا چاہے اس روزو یا نروزو مگر اگر کیتی گچو آل سنن والجماعت اقدام انترائی جو نا ہمیش مجھے واسی ایم کسی سایست اچھ شریعت اچھ طریقت مگر یہ سای طریقت چھا سوچھن شریعت نبر سوچھن شریعت نبر کے تکہ سانی خاطر شد تری شریعت محمد رسول اللہ سانی خاطر طریقت محمد پتہ میں کاشکز بن چاہے گیو نسیتی میں وہ طریقت ایسی کوئی بات نہیں ہے بارحال اللہ تعالی دین ونید بجد عمل کرنک توفیق رب آج کر سانی نگوانا نفو آج کر سانی نحالن پر رحم رب آج تو سان مگن قبول آج تو سانی سمگ نسی جابت آج تو سانی جمع گس نسی جابت رب آج سانی تمام بیمارن شفا حجر بیمارن شفا رب آج بیمارو سوال دا کلمتی من باقی شفا محترم برہن صحب چاہیسی اور یت سیڈس کترم جائے روزا تیمن چھو یو یو ہارٹ اٹیک آمد اللہ تعالیٰ چھو رحم کرم تیمن رب آز بخشک شفا رب آز بخشک شفا کرو کھندری میں انداز نبیر نبری من امر جن بخشک نبری شفا سچو قومش خدمت کران مبلغ تحریک صوت الاولوک مبلغ خونہار مبلغ رب آتم استباق شفا رب آبخشک شفا اندری میں انداز ان کرو سندری دوا نبری من امر جن بخشک نبری شفا رب آز شیمگان سین خان کر آباد یہ میں جماعت خان آباد رب آز تھو در امن و آمان رب آز تھو در امن و آمان رب آز تھو یت پنی سائے استال آز تھو مرنویز پنی سائے استال رب آز تھو محشر کس میدان اسم پنی سائے استال تو نبیس نی سائے استال رب آز شیمگان کوری مالین پرد پوشی گبر مالین پنی نیاری آیال بارن پنی نیاری رب آز کوری مالین کر پرد پوشی رب آز کوری مالین کر بخت بیدار رب آز شیمگان سین نواتن تکر مغفرت حاضر آواتن مغفرت حق دارن امیدوارن مغفرت آمین و صل اللہ تعالی علی خیر خلقی سیدنا محمد و علیہ بصحاب اجمائین آخری گزارش انتظامی کمیٹی حاضر یہ میں مزید اس کمیٹی انتظامی کمیٹی شواشو یہ منچ میں گزارش ہم کرن سمکھن میں نماز پات سویتی تکیہ کچھ میں منسید کرن ضروری سیری یہ کمیٹی ممبر آسن تکیہ سمکھیزیوں میں نماز پر تھی شاہ باقی بس